narala çigelep mühim fasit, hukumat fasit. Bismillahirrahmanirrahim. ایرانی حالات پوام عالمی حالات پوام تو مرحله چی که سوسیت بین هر جگه فحشا و زنا عام سوسیت کن تو مرحله چی که میون فاسد حکومت فاسد گاما چانا تو دوستانو جهان پر معنویت خدا توحید الهی اقدام ویلوس کن دسید تغرین سوسیت بین دسید فحشانا فسادنا منکراتنا عالم کو گاؤں سے کھنین میں ایرانی تاریخ یارس ٹھیک بس سل ٹھیک دیتسن حکومت فاسدیت پا صحیح یعنی دیس پیرو صحیح حکومت فاسدیت پین دستگاه حکومت فاسدیت پین میون دینی طرف نار تھما بھی کوشش بس ولیکن تمام میون فاسد میت پین بلکہ اکثر مردم یخمویت کن دینی طرف لا یونس تلاش بس دینی طرف لا یرا مسجد گوهرشاد واقعون پتا میں تا دے مسجد گوهرشاد واقعون چیه پتا گاما فاسد کا تو یوت پین نریگنا ادون مسجد گوهرشاد واقعون پیشیو متا یا دیر یبنا مثلا انقلاب یبنا ریفرندوم تنزده 100% اس حکومت اسلامی تایید بس مثلا 98 یا 99% زرمه تا اگر میون گنگما کا تو فاسد ین کا تو یوت پین او دے فاسد میونیز یہاں چی بس 99% 98% انقلاب اسلامی تایید با خود آیت الله خمینی فیق مثلا فرانس یا نگن عراق یون سنت سامسی استقبال سرق گنگما بن باسون بدیون گنگما فاسد کا تو یوت پین چی بس اسنارین استقبال بات نی شانا نتس مطلب چیزر سنا یرستیک بس تاریخ مطالعاتون تحلیل صحیح بارگوش اس انتا اینکی ادیشیت یا نگنام عوام شبهات پیش می اومیت بی مینا